ዘይተዛዘመ ጉዕዞ ጉዕዞ ደቂ ኣንስትዮ ካብ ምግዳት ሓሊፉ ከቢድ ማሕለኻ ኮይኑ እናጸገመ ይዝርከብ እዚ ማሕለኻ ንምቕራፍ ጉዕዞ ተጀሚሩ እምበር ኣይተዛዘመን ዘይተዛዘመ ጉዕዞ ፖፑሌሽን ሚዲያ ሴንተር ምስ ፈንድ ስነ ህዝቢ ውድብ ሕቡራት መንግስታት UNFPA ብምትሕብባር ኣብ ሬድዮ ድምፂ ወያነ ትግራይ ኩሉ ሻብ ቀዳም ካብ ሰዓት 9 ክሳብ 9 ፈርቓን ዝቐርበልኩም ዘምህርን ዘህድስን መደብ እዩ ዘይተዛዘመ ጉዕዞ እዚ መደብ በዋናነት ኣብ ጾታዊ መጥቃዕትን ጎዳእቲ ልምድታትን ነዚ መሰረት ገይሩ ዝግበር ጥንቃቐን ምክልኻልን ትኹረት ገይሩ ዝተሰናደ እዩ እዚ መደብ ኣብ ውሽጢ እቲ ማሕበረሰብ ብስፍሓት ዝረኣዩ ጾታዊ መጥቃዕትን ጎዳእቲ ልምድታትን ንምክልኻልን ንምቕራፍን ዘኽእሉ መፍትሕታት ዝደሰሰሉ ምኽሪ ዝቐርበሉ ናታትኩም ተመክሮ ዝተኣናገደሉን መሊሱ ናባኹም ዝቐርበሉን እዩ ዘይተዛዘመ ጉዕዞ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ትቕንዩ ክቡራት ሰማዕቲ ሬድዮ ዘይተዛዘመ ጉዕዞ ንሎሚ ኣብ ክልል ትግራይ ኣብ ገለ ከባቢታት ካብ ዝረኣዩ ጎዳእቲ ልማዳዊ ተግባራት ሓደ ዝኾነ ምኽንሻብ ጓል ኣንስተይቲ ዘብፅሖ ዘሎ ኣካላውን ሞራላውን ጉድኣት ከምኡውን ጥዕናዊ ፀገማትን ጥሕሰት ሰብኣዊ መሰልን ዝጠመተ ምድላዊና ሒዝናልኩም ቀሪብና ዘለና ድሕሪ ሓንቲ ጣዕሚ ዜማ ድማ ናባኻትኩም ከነብሎ ኢና ሰናይ ምክትታል كباي مسلم بات كباي مرحب كباي مرسلة العاج خلنا كدا الله كافر كباتا كافر كسر بدمي طجرام أبي ألاقي ولا لا هاي معرضها معرضها سنقين تلوي تعبيق بالسلام زي حلاي قلت غالي قدام عبل الضي قلت الشمال ايتحزني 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 معرقي متى معرق نتي قرما معرقي كمنا نلقي عبقى تمام أنا ناتك قصلي أنا ناتك نيدو تناتك بسا كي كل الماسك كي كل المقاعدو كي جاي خلاق لك تبالكو خطة وحتى الكيدو فبري شورو السياح كشاف خدرو كشاف خدرو عبايتي الدموتك ولا نيبروني كما يعملوا خير لقيت كدو برشي عدلي بلغ كدو درا جنكني معرقي وتينا صحيت ناتي
تعسى معرقي مخنك دو روح تعسى والله يمثل الغير يفصم واحد الخيال كل ختم بطو كما مساسو بزحيناتك السقاي بزحيناتك تورح مكابسا بحم الشدمي خجتناتي تحساي كنتن كحساي بلني صوح عنا بتسقاي حاوتك وانا بلني نسمتي ودعمبر أنا افترقت يا نطيات البكار دي ما نبستنتن أنا تسكركو نعقتر في الوحي نبعتاي قفاركو بزحيناتك السقاي بزحيناتك تصورة تكابسا لو بقوم الشدمي خدتنا تحساي كنتم كحساي بلني نسمت يدهم بار أنا افترقت بلني صوح عني بالسقاي عوتك ونك يمثل الغير الثم واحد الخيال بلقكم بطو كما مساسو نطيات البتة دي ما نبستنتن أنا بسكركو نعبتر في الوحي نعبتاي كباكن تحسكا بلني صوح أنا بسقا عوتك ونك بلني نسمت يبدأ عمبر أنا أصبرك يا ጋሻና ንኣስታት 14 ዓመታት ኣብ ዓውዲ ጥዕና ጠሚተን ተመክሮ ዘለወንን ነዚ ዝረዓልና ሓሳብ ድማ ቀረባን ዕሙቕ ዝበለ ፍልጠትን ተመክሮ ዘለወንን እየን ምዘን በዓልቲ ሞያ ጥዕና ድማ ጸንሒት ጌርና ነርና ሙሉእ ትሕዝትኡ ድማ ከም ዝስዕብ ክቐርብ እዩ شلون لي المز أزوها تعنا ما كنا نشياو ما نشابو قال نستيت مالت بمحبر السب زي صرح حق زي فوضو الصراحة بتلمدو سوماليا عفار أب تجراي أب جامبيلا يصرح ما كنشاب زي صرح بوانات مالتينا زيكا قداي بهلي هرمفل تراديشنال براكتيس يبهال نا بحجز تفقد يخونن جن بتمحبرسب تصنحه تلمدس لزخونه نتاقولن ستيت زي فطرو تزعنا بطعم خبيدي جن أفت محبرسب تصنح لمدي نتاقولن ستيتي تزيت جريزة تزيت قنشيبة أقحد تسبر زبل دحرة حساسية سلازلو عندنا دمو بنتاقوال نستيتم حقمي نمنقص زقبر حق زي فوضى صرحينا تعنا بزح تجر قطمة زخيليو زو مقنشاب ناقوال نستيت مقنياتم وليد كتولد تلا تجري فترة الله ما هتصنا زو ناي دقاوي بلعتي بدنبي زي خلطاتي خلي تولد تلانا مقدادي مز انفكشن يفتر
حمام ኣለዎ ጠባሳ ኣለዎ እና እዚ ብዙሕ ችግር ከምፀላ ይኽእል እንታ ጓል ኣንስተይቲ ብቐሊሉም ክትወልድ ኣይትኽእልን እና እዚ ጎዳኢ ባህሊ እዩና ክቐርብ ዘለዎ ኣብቲ ማሕበረሰብ ብዙሕ ትምህርቲ የድልዮ እዩ እንደገና ደግሞ ትስራሕ ያው ትምቕንሻብ ታዩ ላማ ካብ ሱቕ ዝተገዝአ ካብ ዕዳጋ ሱቅ ተገዚኡ ስተራይል ይግበርን እንደገና ደግሞ ቦም HIV ናይ ምትሕላፍ ዓቕም ዝለዓለ ስለ ዝኸውን ተን ዝኽንሽባም ኢደን ብደንቢ ጓንት ዘይክገብራ ይኽእላ እየን ግላብ ዘይክጥቀማ ይኽእላ እየን بيدن تراي كسرح خلاينا كافت حدا نفت حدا ناي HIV أولا زر كالي نجارات هيباتيتس اللحزن وعرسو إننا زيوم حمامات كم حلال في اليوم أفتا قوالن ستيت زبزحو تزعنو بطعم بوزحيو مالتي حزن عبنت تيلنا زي حمامات قطتا زم حلاله فيه قطتا مالت تا تخنش بدو صحنا زي حلو لا ما خدقمتلا بزحت زي تدليو حمامات هم حلاله في خلي HIV بعض على زربشتا هيباتيتس بي سيز بوحللو زياتهم قطتا هم حلاله في خلي كاو دمو قطتا بزيكونه ነገር ደግሞ ድሕሪ ግዜ ዝመጽ ደግሞ አወሊድ ናብ ግብረ ስጋ ግንኙነት ካው ደግሞ እንደገና ክትወልድ ተላ ደግሞ ናይ ምስንጠቅ ባህሪ በቀሊሉ ጠባሳ ስለዝኾነ ስለዘይልጠጥ በባዕሉ ክትወልድ ተላ ናይ ተቆዳ ናይ ባዕሉ ናይ ምስንጠቅና ክደምስ መድማይ ተخصት ይኽእልና كبير نجاري بزيز تلعله مالتي ما تزغل بزح الساعات نتايو وياو بزح تمحبر السبت تمرتنا تهو زقنسه يمثل قل علي ببرسنت قمرتلو اب نو بفرسنت قمتلو اب تግራይ حفار غامبيلا ሶማሊያ ለው ናምነት اب تግራይ 24% እዩ ኣብ ጋምቤላ 33% እዩ ሶማሊያ 99% عفار 91% ዝብል ይመጽናዕቲ ኣብ ቀረባ ግዜ ተጻንዐ እዩ እዚ ሕዝውንስ አለ እዩ ማለት እዩ ማሕበረሰብ ብዙሕ لوط يليو بزح تمرت يليو بزح سرح يليو بقليلو زقداف سيخونن حزون ناتصرح اللي يسرح زي قل بكم تعنا بعلت مويا أنا بزح نجر تمرتي زليونة محبرسو مغير يليو تمرت يليونا انقصك أساس يدلي سؤال كامل الرأس ما يدلين مالتي ያው በዚህ ኣብ ከተማ ብዙሕ ዝግበረሉ ነገር የለን ምክንሻ ብዙሕ ይህልን ኣብ ገጠር እዩ ስውን ኣብነት ኢልና 99% ኣብ ዓፋር ኣብ ሶማሊያ 91% ኢልና እዚ ነገር እዚ ሕዝውን አለ እዩ እዚኦም ዘም ማሕበረሰብ እዚኦም ደሞ ከምዙ ቦታ ነቀያየሩ ዝኸዱ ቋሚ ቦታ ዘይብሎም ስለዝኾኑ ትምርትም ስለዘይረኽቦ እያ ስለዚህ ኣብ ገጠር አካባቢ ስራሕ እዚ ይስራሕ በደንብና ያው ኣብ ገጠር አካባቢ ብዙሕ ትምርቲ ያድልዩ አፍታ ጓለን ስቴት ያው كبيد عندي زخصات صعبين يا ودحر مخن شاب زمت مدميتلو انفكشن اللي هنا كاو دمو نبزح نجارات كتقالز تخليها مخنياتهم قد محزولكو اب وليد كزي حمام له فيستولا ميقصاتيو فيستولا زخصاتلو نامنت تطواسا كتولد تلا بزح سلا زي اللي تقودا ياو ناي شنتي بوانبوانا
ናይቱ ብልዕቲ ናይ ማህፀን ናይቱ ዝውለደል ቆልዓ ዝውለደል ከባቢ ክዳለቕ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ፌስቱላ ተኸሲቱ ማለት እዩ ካው ደሞ HIV ናይ ምትሓዝ ዓቕማ ዝሰፍሐ እዩ እና ደሞ ናይ ዘይምውላድ እንትንም ዕድልም ይኽሰትና ስለዚ afta ጓልን ስቴት ዝበጽሕ ችግር ብጣዕሚ ዝሰፍሐ እዩ ማለት እዩ ካው ደሞ ኢኮኖሚ ተጽዕኖ ይህል እዩ ተጽዕኖ ማለት ሕዚ ዓርሳ ተግልል ከም ካሊ ተወዳዳሪት ዘይክትኮን ትኽእል እያ እና ብዙሕም ዓርሳ ስለተግልል ቱ ዕድል ትረክቦ ዕድልም ንድሕሪት ስለዝብል ብዙሕ ትጉዳ ካው ደሞ ሳይኮሎጂ አሎ ትጉዳያ ምስት ማሕበረሰብ ናይ ዲፕሬሽን ወይ ደሞ ስትረስ ዝበሃለሎ ናውሽጣ ስለተጭና ምስ ማሕበረሰብ ኣነ እኩልዬ ወይ ደሞ ኣነ ዓቕመለኒ ማዕረየ ምክንያቱም ማዕረ ዝኾነ ተሳትፈለኒ ኢላ ስለዘይ ተሓስብ ስለተጭና በኢኮኖሚ ምስቱ ሶሻል ማሕበር ምስቱ ሶሻልም እኩል ወይ ደሞ ማዕረ ዘይክትንቀሳቀስ ትኽእል እያ ስለዚ ብዙ ዝተላዓለ ሳይኮሎጂያ ዝተጎዳ እዩ ዝኸውን ማለት እዩ ካው ብጥዕናም ጥዕና ተጽዕኖ ስለዝፈጥረላ እዚ ፌስቱላ አሎ መድሜት አሎ ኢንፌክሽን አሎ ዝተፈላልየ ነገራት ስለዝገጥማ ዓርሳ ተግልል ተላ ምስ ማሕበረሰብ ማዕረ ዝኾነ ተሳትፎ ስለዘሂላ ንድሕሪት ትጉተት ማለት እዩ በአእምሮም ትጉዳይ በቃ በኩሉ ነገር በአካላዊ አእምራዊና ሶሻል ከም በዓልቲ ሞያ እንታይ እዩ ነቲ ማሕበረሰብ ግዙፍ ዝኾነ ወይ ድማ ዓብይ ለውጢ ከምጽእ ምስራሕ እዩ እና አበርቲዕካ ምስራሕ ዝብል ትምህርቲ በትምህርቲ ምቅያር ኩሉ ግዜ አፍቲ ማሕበረሰብ ለውጢ ክነምጽእ ምጽዓር ዝብል ይወስዱ ከመያተ ትምህርቲ ያው ምስቶ መናእሰይ بسنة والدو استتحز تمرتي ስለዘሎ ያው እሱ ተታሕዙ ትምርቲ ናተማሃሩ ዝغيرሉ ሁነታት ይፈጠር እዩ ማለት እዩ ያው አባያት ጥዕናም አፍት ማህበረሰብም ከግበር ዝግባው ኩሉ ግዜ ጥዕና በዓል ሞያ ኩሉ ግዜ ዓላማ ሒዙ ዝኸይድ ትምርቲ ኩሉ ግዜ ንጎንጎ ትምርቲ ወሃብ እዩ ንተገልገልቲ አብዝ መጽሉ ሰዓት ትምርቲ ወሃብ እዩ በስተፈላለየ መልክዑ ማለት እዩ ስለዚ ትምርትና ሀብካ مغير ينبر من حق ياو حقي بعلو ما يحازو بتعنا زاكل بتعنا جن تخيرك كل جزية تمرتنا هاوكا نتم حبرسب مغير يعني الطعمي أفعلالي تايو مالت تخنشبت عدونا زي تخنشبت عدو طعمي اللي ينتلوه مهنياتهم تخنشبت تخوينات أباسايو تقودا يلتاتني لنا قدي مستزاركو مالتينا تقوداس بدن بسلا زي لتات مدميتي انفكشن تفعلالي ملكعو تغالصيا مدميتي سلا زغاطم تقوداس سلا زي لتات يقدد تقودا بقليلو مالتي يقدد تادو تدمي ناخم زي عينت نغرات غاطيمني زي تخنشبت ادو دمو بسرعات ادو بنورمال كوينا امي بحتا تولد خليا نورمال مالتي تيتشجرت مخنياتن قودا ابدن بسلازلطط بزح تيتشجرت تولد እና ብዙሕ ግዜ እዚያት ይገጥመን ነርና አፍቱ ደቅ አንስቲ ወይ ደሞ አፍተን ወላዳት አዶታት ዝርየ ነርኩ ችግር እዚየናት ማህበረሰብ ብትኸክል ካብ መጀመሪያ ጀሚሩ ክስርሕሉ ዘለዎ ስራሕ እዩ ማለት እዩ አፍቱ ገጠርም ኣብ ከተማም ዘሎ ናይ ማህበረሰብ ግንዛቤ بزلع من قدو تمرتنا هم كان غير الله وزبل منتي زلان كبرات سمعتي تنحيتكم مسانات قورو سلازلكم ازينا عند مسكنا ام مدباتنا لزهلوكم ريتو بقطر سلكي بادو 944 بادو 8 89 9 توكسونا
مسيطعنا مكونن سيستر الماز أصبحا نقبرو زلنا وقعقن حزون كغتسل اليوم وتمرتلي ندقن نزولدو ونحنا دحري مسولدت عدو مسولدت تمرتلو يتوهبا تمرتنا حدا نساء تطغيعية مغنياتهم تقنشي بقى زلات عدو مالتي جن كاب دحري حزين نولادا تنقاقي تقبر كم زي عينة النقر كوابي أزلو محبر السو كتمهر قوداي بحالي مقانو قوداي لمد مقانو كاودمو الساس لتقنشبت عينة تشقر كم زبازحة إنانا مهرا مالتي سلازي زين تمهرنايا نبعلا ندقا كده تقبراوي تقبريا سلازي تشقرم سلازي رأيت تتقبرينا إلنا ينحسبن مالتي تنقاقي تمرتو وصد الله هاكم زي عينت نلومي أبي قداي مغنشاب قوالا نستيتي تأميتنا تساندنا يوم الدلاو نتي استخاتلكم ويمثلني روحو براه سمعتي حزوون أمدباتنا نزهلوكم رئيتو بقدر سلكي بعد 944 بعد شومونت 8 توكسنا نايلومي مسنادونا أبزينا قنكمبتو مسائي قنيات ناي سلام ناي رهوا قنيات يخون لكم سلام
حابوسنا